اے کالج ءَ کہ اتکگ اتوں، من گو برے چونیں کالجے بی، چی وڑیں کالجے بی، بلے ما آخر ءَ دی کہ دنیا ءِ کالجاں بیار، بلے نا، اے گاؤں ءِ توکا بلیدہ ڈگری کالج ایں، چی اے کالج مٹ نہیں۔ مٹ نہیں، واہ۔ السلام علیکم اینڈ گڈ مارننگ سنگتاں، I hope you all are well. مرچی بوگا ایں مئے شہید ایوب ڈگری کالج ءَ سائنس ایگزیبیشن ءَ۔ اود ءَ تو بلیدہ ءِ ہر اسکول است، چاہے گورنمنٹ بہ یا پرائیویٹ اسکول، درائیں اسکولانی اسٹوڈنٹ پیداکاں۔ مرچی ہمودا اور یک سائنس ایگزیبیشن بی اور ما روگا ہمودا، گڑا برنے۔ من نوں کالج ءِ توکا انٹر بوتگوں، شمارا پیش داریں کجام کجام اسکول اور کہ چی چی چیزاں، درائیں اسکول تقریباً اتکگاں بلیدہ ءِ توکا اور مردم بھی ہمیدا اے چیزاں درائیں پریزنٹ کنگا ہاں۔ شہید ایوب بلیدہ کالج، شہید ایوب بلیدہ کالج، شہید ایوب بلیدہ کالج، شہید ایوب بلیدہ کالج۔ شہید ایوب پگر ءُ وانگ جاہ، نگرہیں بام ءُ ماہکانے براہ۔ شہید ایوب پگر ءُ وانگ جاہ، نگرہیں بام ءُ ماہکانے براہ۔ بلیدہ، بلیدہ، سبزہ مئے بلیدہ، کالج مئے بلیدہ۔ وارث جان، انو منی دپا کپت، باریں وارث جان، تو اے کالج ءِ بارا چی گوشے، مئے ڈگری کالج ءَ؟ اے من گوشیں، ما اے کالج ءَ کہ اتکگ اتوں، من گو برے چونیں کالجے بی، چی وڑیں کالجے بی، بلے ما آخر ءَ دی کہ دنیا ءِ کالجاں بیار، بلے نا، اے گاؤں ءِ توکا بلیدہ ڈگری کالج ایں، چی اے کالج مٹ نہیں۔ مٹ نہیں، واہ۔ دریانی سرا یا کہ ڈیمزانی سرا یا کہ سیزانی سرا یا اوشنزانی سرا۔ ہر نیوکلیس نکالنا ہے، ایوری ایکشن is reaction. ادا ما خالص مان کنا آپ، آپ مان کنا پر دارن نے گوات دیا۔ گوات دیا۔ گوات دے، کانا، کانا پر گوات سے آپا۔ اچھی سے پریشر زیادہ بیتے، پھر اچھی جنا کنا، میں اچھی الگ کنا وہ پچیس بیتے۔ تو ہیالانی شیرکنیں بانگواہ، نگرہیں بام ءُ ماہکانے براہ۔ شہید ایوب بلیدہ کالج، شہید ایوب بلیدہ کالج، شہید ایوب بلیدہ کالج، شہید ایوب بلیدہ کالج۔ ایشی توکا ما گرے، الیکٹروپلیٹنگ ہما پروسیس ءِ نام ہے کہ تو یک میٹل ءِ سرا گرے، دومی میٹل ءَ کوٹ کنے۔ آن لائن کیمرہ ہے۔ ایشی کار ہمیش کہ آن لائن کیمرہ ہے۔ آن لائن کیمرہ ہے۔ آن لائن یا آف لائن۔ ہاٹ اسپاٹ کے ذریعے تو ایشی موبائل سرا کنٹرول کنے۔ اگر آج آف لائن اچھے ابید دگرے انٹرنیٹ بھی تیرا، ایشی ہاٹ اسپاٹ کو وائی فائی کنیکٹ کا، دگہ یا ملک کے تو یا ڈنی ملک کے تو دگہ جاگے پہ تو ایشی دگرے انٹرنیٹ اویلیبل بھی بیتے، تو ایشی کنٹرول کنے۔ یکی کرسٹ ایں، کرسٹ سالڈ ایں، اور دومی مینٹل، مینٹل لیکوڈ ایں، اور سیمی کور، کور تو دو پارٹ میں۔ ایشانی جاگہ ریپلیس کنگ واسطہ انچو خرچہ بوگا ایں، باقی آ الیکٹریسٹی یوز بوگا ایں، سمپلی یک نوری بنتا اسپیشل کہ آئی ما وتی برزا جنا کہ سجے اس کی جاگہ یکی چلو شاید 2022 سے دو پلاننگ۔ آئی ءَ 2020 ءَ تک بلکہ کمپلیٹ نہ۔ ایریا ایشی سک مگرائی سے 2022 ءَ۔ آئی مطابق سکس ٹائم برائٹر ایں از اوریجنل لونا، یعنی بیٹری منی میتگے و دربر جا، نگرہیں بام و ماہکانے برا۔ شہید ایوب بلیدئی کالج، شہید ایوب بلیدئی کالج۔ لوگانی چھت دستیاب اَنت، سورگ بند اَنت، دستیاب وڑ بنت، دگہ وڑ بنت۔ ما اصل بنائینتا سیلف چارجنگ جنریٹر کہ ہمارا فری بجلی بھی دا اور واپس میں بیٹری چارج۔ بلے بیٹری چارجنگ کرنے کے واسطہ ما لوٹی سرکٹ، آ سرکٹ مارا دست نہ کپتا۔ نوں یعنی کہ بیٹری بھی چارج بھی اور واپس مارا بجلی بھی۔ اے گروپ کہ ہستی فزکس گروپ ہے۔ تو ما بنائیتے کہ اسپیس جنریٹر کہ ہستی، کیونکہ اسپیس ہے نقشے، ای کہ ہستی ارتھ ہے اور آ کہ ہستی مارس نا، وہی راکٹ کی اسپیس شٹل لانچ کرنا کتا، چہ ارتھا روگا ہے مارس کا۔ ای ناسا کہ ہستی 1981 بنائے، ٹیم دا۔ ای ہمیں اس کے معنی ہے کہ ای مزن مزن سیٹلائٹس ہیں، اسپیس اسٹیشن ہیں، شما دوبارہ زمین سرا چیزوں پلانٹس ہیں دوبارہ۔ اور ناسا ایس 1981 بنائے، ای واپس کو 2011، 30 سال تک شاید یوز کو، واپس لوگ ہیں، ای لانچ کنگ بو، ایز اے راکٹ حساب زمین سرا چیزیں واپس کیا، ای جہاز وڑا لینڈ کو۔ ای پرچا کہ وقت کے ساتھ ساتھ ای دوسرے پارٹ کے ہستے یکے کا دوران بات ہے۔ ای کہ دھرتی کے اندر ادھر کا ای او ایم ایس، ای آربیٹر مینیورنگ سسٹم گوشگ بنتے۔ ای اولی سر 2 منٹ لانچ کنگ کے بیتے، گڑا ای اولی سر پورتا جنا اس کے چست کنا۔ وہدے کہ زمین چی 113 کلومیٹر بورڈ ہوتے۔ ما بنائینتا بایو گیسی۔ گوکے لڈے سرا گیس پیداک بیتیں۔ گوکے لڈے توکا ہستیں CH4، methane. اے گوکے میدہ توکا بھی موجود ہیں۔ اے ما لڈا زورا ترا تر نہ کہ گوات جان ما بھی ہشک ما بھی۔ گڑا ایشی ما زوراں آپانی گوما لیچ وڈ کناں، ترش کناں، ایشی توکا مان کناں۔ ایشی گڑا چار پانچ روچا ایر کناں۔ اے گڑا گیس کہ چست باں، ادا کانت چی والا، ای والا ما پک کناں، ادا کانت اسٹور باں، ٹیوبے توکا۔ ایش پیش داشت من نکی کہ کمو کاں، بز باکس ماکس گونی بہ دمان در کاں۔ بزاں آواز کاں۔ زور دے بچا۔ آواز کاں۔ تے بزاں مارا ایر سسٹم گون نی۔ اے شہید ایوب ڈگری کالج دا فوڈ اسٹال کسانی، جیسے کہ فش ماہی، رشتہ پشتہ، بلوچی پیزا، اینڈ اس پہ چھولا، چھولا، یہ I think Chinese dish ہے۔ چی ہے؟ میکرونی، ہاں، نہ بری۔ اور ایک کولڈ ڈرنک، مردم شما دل سوچی پدا ایشان سے سرد کن دلا۔ ادا کہ استیں ڈرائنگ۔ ادا قاضی صاحب نشتہ، یعنی کہ بلوچستان ءِ فوٹوگرافر ہستیں، ایشانی فوٹوز ہیں، منی فوٹو ہے، بلوچی گونڈو۔ لاسٹ منی فوٹو ہے۔ داں جہاں ہستیں ہست تو باتے، نام کشاتے نامدار باتے۔ نام کشاتے نامدار۔ تو ادا من سنگتاں جست کنیں کہ سائنس ایگزیبیشن بوتا، مردمانی واقعی کتابانی حوالہ چچو تو کتاب مردمانی رجحانات کجام بیت؟ تو چچو پرسنٹ کتاب ضرورت تو یہ تقریباً 20% کتاب، ما 30% ڈسکاؤنٹ کتاب۔ بچا۔ سنگتاں، مرچی ایشی شما بلیدہ ڈگری کالج دی کہ آئی تو تربت ڈگری کالج اسٹوڈنٹ اتکگ اتاں، بلیدہ ہرچی پرائیویٹ یا کہ گورنمنٹل اسکول ہستیں، ای اسکول آئیں درائیں اسٹوڈنٹ اتکگ اتاں اور بلیدہ ای کالج جندے اسٹوڈنٹ وشیں وڑیا بازیں اسٹال جتگا، بازیں شما دی راکٹ میزائل بال دا گورنمنٹ ہائی اسکول کوش کے اسٹوڈنٹ باقی دے اسٹال لگتا۔ میں مرچی کسانی ویڈیو چمدائیں، امید کناں شمارا دوست بوگا، دوست بو ویڈیو لائک بکنے، چینل سبسکرائب بکنے۔ منت وار۔